عشق ڀلا گهڻا ڪيو؟ آ آ بس جيڪو آهي ٻڌاء آ آ بس عشق ته لڪائڻ ڇا نه سائين نه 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 اهو جيڪو آهي نه ان تي مون کي صرف هڪڙو هو جيڪو آهي نه پنهنجو شعر ايندو آهي هڪڙو اردو ۾ ٿو چاهيان ٻڌايان ته يي ڇيڙ ڇاڙ ميرا مشغله پرانا هي ميرا مزاج لڙڪپن سي عاشقانه هي. هاء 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 واه سائين واه اهو ته سائين هڪڙي قصي ۾ سڄي ڪهاڻي ٻڌائي ڇڏي. هڪڙو عشق ته اهڙو اٿس ان جو مان گواهه آهيان سائين. ها نه. ٻڌايان؟ ها. هڪڙو عشق ته سائين جو اهڙو آهي جو قيامت تائين نه ڇڏيندس اهو. هاء هاء هاء. بلڪل صحيح بلڪل صحيح آهي ۽ عشق جي توهان کي ڇڏي ڏي نه ته پوء توهان ۾ ڪجهه نه بچيو باقي جيڪو آهي سو مان اڪثر ڪري ڳالهه ڪندو آهيان هڪڙي ته هڪڙي درويش کان پڇن ته توهان کي جيڪي توهان جي عمر گهڻي آهي چين چار سال چيس سائين توهان جي عمر ته 74 سال آ، مان درويش ناهيان، مان ته گنهگار ماڻهو پر درويش جي ڳالهه ٿو ڪيان، چي توهان جي عمر ته 74 سال آ، هن چيو منهنجي عمر 74 سال آ پر مون کي عشق لڳي کي چوٿون سال ٿيو آ. هل ڀائي هيڏانهن هيڏانهن هڪڙو منٽ ٻيو هڪڙي ڳالهه ٻڌايانو عشق وري جيڪڏهن ٿورو سوايو به ٿي ٿو وڃي ته ماڻهو ساڙي ٿو وجهي. هاء هاء هي ها ڏسو سائين. هي به عشق ڪيو هن. سائين عشق ۾ جيڪڏهن سڙي ٿو ماڻهو نه پوء به ڪم آيو ها ها سو لهٰذا جيڪر پر سائين سڙڻ کان پوء وري وڻي به ته سهي نه ماڻهوء کي. هيڏي ڏسو نه. جنهن کي. سائين شڪر آ اسان عشق ڪيوسين وڏيري وانگر ڪنهن تي شڪ نه ڪيو هي رڳو شڪ ڪندو آ. ها سائين انهي شڪ ۾ وڏيري پنهنجا ٻه نوڪر ماري وڌا. نوڪر ماري وڌائين سائين. سائين هي ڏسو ڪوئي کان ٿورو وڏو آن تون. يقين ڪر باقي ڪڏهن ڪڏهن ڳالهه ايڏي وري وڏي ڪري ويندو آهيان پنهنجي وت کان به وڏي ڪندو آهيان. هي هاٿي جيڏي ڳالهه ڪندو ها نه. چانهه وارا جي سائين. بابا هنن سڀني جي چانهه جا پئسا هن کان وٺجان. ها بلڪل سائين سائين. مان ڏيندا آهي چانهه ڏيندا. ها ڏيندا ڇو سائين نه. چون ٿا ته جيڪو هٽلر هو اهو به زال کان ڊڄندو هو. هٽلر جي شادي ئي نه ٿيل سائين. ها سائين مان کي بس پڪ ڪرڻي اها پڪ ڪرڻي اها پڪ ڪرڻي سائين. هٽلر بيسيڪلي هڪڙي محبوبه هوندي هٽلر جي جيڪا جنهن ۾ پوء خودڪشي ڪري ڇڏي ان سان گڏ گڏ پر معنيٰ شادي ڪونهي ڏاڍو ڊڄندو هو ان کان سائين چون ٿا وڏو لڙائيندو هو ان کان معنيٰ ايڏو دنيا ۾ معنيٰ هٽلر جو اصل ۾ ڇا آهي نه مان گڏ نه هيو مان. اڇا سائين بابا هڪڙي ٻي ڳالهه ٻڌو منور مهيسر صاحب ڳائيندو به اٿو اها خبر اٿو. اوهو اهي اٿئي. سائين سائين. توهان جو ڳائڻ جون وڏيون خبرون اسان کي پهتيون آهن ته جهونگار ڪندا آهيو. هاڻي ڪاميڊي جي پروگرام ۾ توهان مون کي چئو ٿا جهونگار ڪيو ٿا. ڪاميڊي جنڪشن آهي هتي ته اسان هي ڪاميڊي نه هي توهان ته سنجيده ماڻهو آهيو سائين. اسان ڪهڙو ترلي پائي ٿا يار. مان توهان کي سچل سائين جو ڪلام جيڪو ياد آهي ٻه ٻول ٻڌايان. عشق ڪنوهڻ قاضيا، عشق ڪنوهڻ قاضيا، مين پيرين پايان ڇيريان، مين پيرين پايان ڇيريان، هٽ بازارين گلي گلي وچ، هٽ بازارين گلي گلي وچ ڦر ڦر ڏيوان ڦيريان مين پيرين پايان ڇيريان مين پيرين پايان ڇيريان عشق ڪنوهڻ قاضيا مين پيرين پايان ڇيريان مين پيرين پايان ڇيريان. اشڪ واليان نون روشن هويان اهي راتيان انڌيريان عشق واليان نون روشن هويان اهي راتيان انڌيريان مين پيرين پايان ڇيريان پيرين پايان ڇيريان عشق ڪنوهڻ قاضيا مين پيرين پايان ڇيريان مين پيرين پايان ڇيريان مين پيرين پايان ڇيريان. واه سائين واه واه سائين واه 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 واه. اهو ٿي سائين ڏس.